اے جی مستری تکا ہک لائے جو اے دے بیرنگ ہن ڈھلے شافٹ دے اُتے نا، انہاں دا کیڑھا ٹوݨا کیتے؟ او شافٹ وچوں لوز تھیندی آئی بیرنگاں دے۔ اچھا۔ وائبریٹ کر کے تے آواز ݙیندی آئی، وت اوندے اُتے ماڑے ماڑے ایلف دے اپݨا ویلڈنگ دے ٹچے لا کے۔ ہاں۔ تے تھوڑی جی گرائنڈر نال جی معمولی جی صفائی کر کے تے جناب او بیرنگ ٹھوک کے لا ݙتے۔ اچھا۔ بے آواز ہو ڳئی ہے۔ ایویں زیادہ بیرنگاں دا مسئلہ نہ، اے دا ایہو ڈھلا شافٹ دے اُتے۔ اچھا۔ زیادہ تر شافٹ دا مسئلہ ہے جی، شافٹ لوز کریندی ہے۔ اچھا۔ بیرنگ رک ویندے ہن تے شافٹ چلدی ہے۔ جی ہاں، جی۔ اے تساں ݙسائیں پئے کہیں کوں اگر اے مسئلہ ہووے تاں ویلڈنگ نال لہراں مار کے۔ ماڑے ماڑے ٹچے لا کے اُتے تے تھوڑی جی اوندی صفائی کر کے اگر گرائنڈر دی سہولت ہووے تے ٹھیک ہے۔ اچھا۔ نہیں تاں ریک مار نال تھوڑا جیہا ہو سڳدا ہے۔ اچھا۔ تے وت اُتے بیرنگ دا تھوڑا جیہا پہلے پراݨی کون لا کے، لا کے تے نواں بیرنگ چاڑھ ݙیو بس۔ اچھا، اے مسئلہ بݨ ویندے تقریباً پھرکی ترٹݨ والا، جیویں اتھے ہی بݨ ڳئے۔ اس دا تساں ݙسو چا کہیں کوں بھائی کے کرݨا چاہیدے جیلے پھرکی ترٹ ونڄے تاں؟ بس ݙوہاں کابلاں والیاں جیڑھیاں سائیڈاں ایسا ایسا کھچکاؤ، اگر نکل آوے تو صحیح ہے۔ اچھا۔ نہ نکلے تو بس تھوڑی زبردستی آہستہ آہستہ کرو تاکہ او مکمل جیڑھا ہے نا اوندا سسٹم غلط نہ تھیوے۔ اچھا، اے ہݨ ترٹی جیڑھی او چائی بیٹھے پھر۔ بالکل، او ہݨ ساݙے کول ایندی سہولت کوئی نہیں۔ اچھا۔ نویں اتھے ملدی نہیں۔ اچھا۔ تے اساں اسے نوں ایلفی لا کے تے ایندے کابلاں والا کنیکشن ختم کر ݙیسوں۔ ہاں۔ اینوں کابل کو نہ لڳسن۔ اچھا۔ لیکن جتھوں دی فٹنگ کھڑوتی ہے، جینوئن جتھوں فٹ ہائی، اچھا۔ اتھے ایلفی لڳ ویسی، اے اتھے جناب مضبوط ہو ویسی، اچھا۔ موٹر پھرکی کسی ویسی۔ اچھا۔ لیکن اے انشاءاللہ چلدی رہسی۔ صحیح ہے۔ ہاں، کوئی پرابلم نہیں ہے۔ سانوں تھوڑے آری بلیڈ چاہیدے۔ اچھا۔ انہاں دے نکے ختم کرݨ واسطے تاکہ سانوں کابل نہ لاوݨا پوے۔ آری بلیڈ ہے تیرے کول؟ ہاں، آری بلیڈ ہے۔ اچھا۔ میں چا کے موٹر سائیکل تے کھڑا ہے۔ ہاں، موٹر سائیکل۔ اے جی پھرکی ترٹ ڳئی ہے اس جہاں توں نا۔ اے موٹر دے کابلے لڳے ہوئے نا، اندروں زنگ کیتی پئے نے، وا ترٹ ڳئی ہے۔ اس دا واتے ہݨ تکا لیندے پئے ایلفی نال۔ وت سیٹنگ ایلفی نال تھی ویسی۔